Happy, happy birthday to you. Happy, happy, happy birthday to you. Happy, happy, happy birthday to you. Happy, happy, happy birthday to you. Hala مان اختيار علي وساڻ جي خبر اوهان کي ٻڌائيندا هلون ته مٽياري پروگريسو الائنس جي روح روان ۽ سنڌ سڪار سوسائٽي جي چيئرمين جاکوڙي ڪردار سردار اياز علي ميمڻ جي جنم ڏهاڙي جي سلسلي ۾ هالا ۾ هڪ پروقار تقريب منعقد ڪئي وئي، جنهن ۾ نواز ليگ اڳواڻ سيد شاهه زمان شاهه ۽ فنڪشنل ليگ جي اهم اڳواڻ نصير احمد ميمڻ سميت جسقم، Tehreek Insaf, S U P, progressive alliance, Jamaat Islami جي اڳواڻن، شهرين توڙي صحافي برادري وڏي انگ ۾ شرڪت ڪئي، ان موقعي تي سردار اياز علي ميمڻ جي سالگرهه جو ڪيڪ پڻ ڪٽيو ويو. Happy, happy birthday to you. Happy, happy, happy birthday to you. Happy, happy, happy birthday to you. Happy, happy, happy birthday to you. Sardar Ayaz Ali Memon جي سالگرهه جي موقعي تي مختلف سياسي سماجي اڳواڻن ۽ صحافين پاران ان کي لونگين، اجرڪن ۽ ٽوپين ۽ گلن جي هارن جا تحفا به پيش ڪيا ويا. جاکوڙي ڪردار سردار اياز علي ميمڻ جي جنم ڏهاڙي تقريب ۾ شرڪت ڪندڙ مختلف اڳواڻن پنهنجي خطاب ۾ سنڌ ڌرتي جي هن مهان شخصيت کي شاندار ڀيٽا پيش ڪئي ۽ چيو ته سردار اياز علي ميمڻ هميشه مظلومن جو آواز بڻيو آهي جنهن جي اڻ ٿڪ جدوجهد ۽ محنت سان پروگريسو الائنس هن وقت مٽياري ضلعي جي عوام جو آواز بڻجي اڀري چڪو آهي. هنن جو وڌيڪ چوڻ هو ته سردار اياز ميمڻ ضلعي اندر ڪرپشن، لاقانونيت، اقربا پروري خلاف مرد مجاهد جيان گجگوڙ ڪري آواز اٿاريو آهي. اهو ئي سبب آهي ته اڄ مٽياري ضلعي جون مختلف سياسي سماجي شخصيتون ان جي جنم ڏهاڙي تي کيس ڀيٽا پيش ڪرڻ لاء هتي موجود آهن. تقريب جي آخر ۾ سردار اياز علي ميمڻ پاران سڀني آيل مهمانن جو شڪريو ادا ڪندي هميشه جيان ساٿ نڀائڻ جو وچن ڪيو ويو. Happy, happy birthday to you. Happy, happy, happy birthday to you. Happy, happy, happy birthday to you.